ئەسسالامۇئەلەيكۇم. دەرسلىكىمىزنى داۋاملىق سۆزلەپ ئۆتسەك، كېيىنكى بىرسى 帖子点评. بۇ دېگەن گەپ يازمىنى باھالاش. يازمىنى باھالاش. ئەمدى بىز بۇ تۈرنى كۆرۈۋېتىلى. قارايدىغان بولساق، بۇ يەردە ئىككى دانە تاللاش تۈرى بار. بۇنىڭ بىرسى 直接点评، يەنە بىرسى 罗生回复. يەنى مۇشۇ بىرىنچى تۈر دېگەن گەپ بىۋاسىتە باھالاش. ئىككىنچى بىر تۈر، مەسىلەن، باسقاندىن كېيىن بىر نەچچە ئىقتىدارلار ئېچىلىدۇ، سۆزلەپ ئۆتىلى. ئىككىنچى بىر تۈر ئىنكاس، يەنى ئەزالار تېما قالدۇرغان ئىنكاسلارغىمۇ باھا سۆز يازالايدىغان قىلىش ئىقتىدارىنى كۆرسىتىدۇ. ھەر ئىككى ئىقتىدارنى ئاچقىنىمىز ياخشى. مەسىلەن، ئۆزىنىڭ تېمىسىنى باھالىيالامدۇ دېسە، ياق دەۋاتىدۇ، بۇ توغرا. ئۇنىڭ كەينىدىن قەۋەتلەر بويىچە باھالىسا بولامدۇ دەيدۇ، بۇنى ھەئە دەۋاتتۇق. ئاستىغا قارايدىغان بولساق، باشقا تاللاش تۈرى يوقكەن. تېز جاۋاب قىلىۋەتتۇق. ئەمدى قاراپ باقىلى، مەسىلەن، ماياندا بەزى بىر ئىقتىدارلار قېتىلىدۇ. مەسىلەن، ماۋۇ ئۆزەمنىڭ تېمىسىكەن. ئۆزەمنىڭ تېمىسى بولغاچقا، شۇڭا بۇ ئورۇندىن چىقمايۋاتىدۇ. لېكىن ماۋۇ ئورۇندا باھالاش دېگەن بىر دانە تۈر قېتىلىدۇ. ئەگەر باشقىلار تېما يوللىغان بولسا، ئۆزىمىز تېمىسىنى ئۆزىمىز باھالىيالمايمىز. شۇڭا ماۋۇ چىقىدۇ. بۇ باھالاش دېگەن نېمە دېگەن گەپ دېسە، مەسىلەن، تېما ياخشى بولسا، مۇنبەر تىللاستىن بەش تىللا، قىزغىنلىق قاتارلىق جەھەتتىن مۇكاپات بېرىش دېگەن تۈرگە قارىتىلغان گەپ. كېيىنكى بىر تۈر 导读设置. مەسىلەن، ماۋۇ بايامقى بېكەتنىڭكى ئىقتىدارىنى قوزغالغان ۋاقىتتا قوزغالساق، بۇ ئىقتىدار ئېشىلىدۇ. بۇنى تەڭشىمەيمىز، كۆڭۈللۈك زات مۇشۇ. ئۇندىن كېيىن 活动主题، يەنى پائالىيەت تېمىسى. ئادەتتە بىز بۇ ئورۇندىنمۇ باشقا ئۆزگىرىش ئېلىپ بارمايمىز، كۆڭۈللۈك تەڭشىدى. ئۇندىن كېيىن باشقا تەڭشەك تۈرلىرى، بۇ ئورۇندىن ماۋۇلارنى كۆرۈۋەتسەك، بۇ يەردە باشقا ئالاھىدە تەڭشەيدىغان ئىقتىدارلىرىمۇ يوقكەن. شۇڭا بىز بۇ ئورۇنغىمۇ چېقىلمايلا، مورىنىڭ ھالىتىدە ساقلىۋەتسەك بولدى. ما قېتىمقى دەرسىمىز شۇ يەرگىچە بولسۇن. خەير خوش.